صاحب اور حافظ ناصر محمود صاحب، بڑی اچھی اور پیاری محفل سجائی۔ تساں دوستاں نے نہایت مشکور ہاں جنہاں اتنے اچھے انداز میں محفل سنی۔ اسے طرح بیٹھے رہے خان مجتبیٰ صاحب، سٹیج پر اچھنے آلے۔ نال ہی اساں دعوت دینے ہاں خان مجتبیٰ خان صاحب کی کہ اپنے سازندیاں سمیت سٹیج پر تشریف لے آون۔ اس نے تو بعد ساڑے دوست احمد عباسی صاحب اور انہاں نے دوست راولپنڈی تو اساں اس محفل وچ تشریف آور ہوئے، اساں انہاں کی خوش آمدید، ویلکم آخنے ہیں جی۔ سٹیج تے تشریف لے آون خان مجتبیٰ خان صاحب۔ دوستو، خان صاحب واسطے بھرپور تالیاں ہوئی جان۔ مہربانی۔ تمام تر تعریفاں اللہ رب العزت نے ناں جو کائنات نا پالن ہار ہے، جڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا ہے، جڑا قیامت نے دن نا کلا مالک ہے۔ اساں سارے اس نی عبادت کرنے ہاں، اسے کولوں مدد منگنے ہاں اور دعا کرنے ہاں، اللہ کریم اساں سارے کی سیدھی راہ نصیب فرما۔ الہی، اساں کی انہاں لوکاں نی راہ نصیب فرما جنہاں لوکاں پر تیرا انعام ہویا۔ الہی، انہاں لوکاں نی راہ تو اساں کی بچا جنہاں لوکاں پر تیرا غضب ہویا۔ سارے دوست آخو آمین۔ معزز سامعین، میری طرفوں، ساڑے جملہ احباب نی طرفوں، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام تو بعد ایک دفعہ صدق دل نال کملی والے محبوب علیہ الصلوۃ والسلام سرکار تے درود پاک پیش کرو سارے۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد مبارک وسلم وصلوا علیہ۔ علامہ اقبال سرکار نے ایک جا فرمایا، خودی علم سے ہو محکم، خودی علم سے ہو محکم تو غیرت جبریل، خودی ہو عشق سے محکم تو ہے صور اسرافیل۔ عذاب عہد حاضر سوں، عذاب عہد حاضر سے ہوں میں باخبر، کہ میں اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل۔ جس طرح اگے دسیا پایا گیا کہ شادی خانہ آبادی نے سلسلے چ اج نا پروگرام ہے، عثمان حنیف صاحب نی شادی خانہ آبادی ہے۔ دوستو، وقت تقریباً ادھ رات تو اوپر چڑھ گیا۔ یہ وقت ایسا کہ اللہ کریم نیاں رحمتاں نا وقت ہے۔ اور اس ویلے اللہ کریم نی ذات اس نی رحمت آسماناں پر نداواں کرنی کہ کوئی ہے ایسا گناہگار جڑا گناہاں نی بخشش طلب کرنا ہوئے، میں انہوں معاف کر دیاں۔ کوئی ہے ایسا جس نے رزق نے اندر تنگی ہوئے، میں اس نے رزق نو کشادہ کر دیاں۔ اساں کی یاد فرمایا اعجاز قمر صاحب نے، کاشف ندیم صاحب نے، اساں کوشش کرساں جتنا کہ اللہ پاک نے شعور، علم، عقل عنایت فرمایا، تساں دوستاں، بھراں، بزرگاں کی خوش کراں۔ یہ زندگی یاد رکھیا ہے کہ جس ویلے انسان نے شعور نے اپروں کدے پردہ چایا گچھے، ضروری نہیں ہونا اس نی عمر 55 سال یا 65، 75 سال ہوئے، 35 سالاں میں بندہ بڈھا ہوئی گچھنا۔ جس ویلے کوئی شعور اپروں پلہ چان گچھے، شعر ایک ایسا فن ہے، یہ اتنا فن لطیف ہے، اس کی لکھنے والے لوگ فقیر ہو گئے، اس کی بولن والے لوگ فقیر ہو گئے، اور سامعین سننے والے لوگ اساں فقیر تکے، جڑے لوگ شعر نال وابستہ ہو گئے دلوں۔ یہ اتنا فن لطیف ہے۔ تو حق باہو رحمۃ اللہ علیہ سرکار نے دسنے کہ سرکار آخری ایام سرکار نے عمر مبارک نے، سرکار بیمار ہو گئے۔ او جیہڑے سرکار نے غلام ہے، انہاں آکھیا، سرکار، ایک ہندو آ اتھے، جیہڑا بڑا سیانا حکیم آ، تے تساں کدے آخو تے اساں اس کی کنی اچھاں اور کوئی تساں نی بیماری نا تھوڑا بہت علاج ہوئی گچھے۔ آپ مسکرائے تے آخن لگے، اوئے سیانا وی آ تے حالے ہندو آ، اوئے سیانا وی آ تے حالے ہندو آ۔ جس مرض نا میں مریض ہاں، اس نا علاج یہ آ کہ جب تک محبوب نا دیدار نہ ہوئے، عاشق زار ٹھیک نہیں ہو سکنا۔ تے سرکار نے فرمایا، ٹھیک ہے، تسی جاؤ، اس نے نال گل کرو۔ جسلے اس نے نال گل کیتی نے تو اس آکھیا، جی، حق باہو رحمۃ اللہ علیہ سرکار، انہاں کی تاں اساں بالکل تکنا بھی نہ چاہنے جی، انہاں کی جیڑا تکنا مسلمان ہوئی دسنا۔ انہاں آکھیا، ایک کم ہوئی سکنا۔ اس آکھیا کہ کدے اپنا کرتا لے آؤ تاں میں سرکار نے کرتے کی سنگھ کے بیماری دس سکنا کہ سرکار کی کیڑی بیماری ہے۔ غلام مریدین جسلے آئے تاں آخن لگے، سرکار تہاڈے نال ملنا گوارا نہیں کرنا، تے آخنا کدے قمیص اپنی دئی جلو۔ تے سرکار مسکرائے تے آخن لگے، قمیص بھی تے حق باہو نی ہے نا۔ جیڑا کم اسی کرنا سا، چلو ساڈی قمیص کر دیسی۔ تے جسلے او کرتا مبارک لے کے جسلے مریدین اتھے گئے، اس نے خالی ہتھ نے وچ پکڑیا ہی آ تے اس نے اندروں ایسی خوشبو اچھنی سی جیڑی اس نے سوں پہلے اس نہیں سنگھی۔ تے اس خوشبو کی سنگھن نال اللہ پاک اس نا دل و دماغ کی روشن کر دتا تے آخن لگا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ جس نبی نے غلام اتنا مقام اور مرتبہ رکھنے، اس نبی نی شان کتنی ہوسی۔ تو چونکہ شعر ایک لطیف فن ہے، یہ شعر و شاعری ایک لطیف فن ہے، شاعر آخنے شعور والے کی، شعر ایک روشنی ہے اور شعر خوان اس روشنی کی بکھیرن والا۔ تو میرے دوستو، اج اساں تکنے آں پئے کہ شعور والے لوگ جسلے آپاں وچ ٹکرا جاون تے قوماں نیاں بربادیاں ہو جانیاں، قوماں نیاں۔ کوشش کرساں، تساں دوست بھرا جتنی محبت، عقیدت، چاہت نال بیٹھے ہو، اللہ پاک توفیق دتی تے تساں دوستاں بھرا کی انشاءاللہ خوش کرنے نی پوری کوشش کرساں۔ تے باقی مریض بندہ کسے کی کتنا کچھ خوش کری سکنا ہے، تساں خود بہتر جاننے ہو۔ تو شیر احمد علی سائیں سرکار رحمۃ اللہ علیہ سرکار نے شعر کو آغاز کرنے ہاں تے سرکار اس کا فرمانے دے آنے، صفتوئے وچ کراں گی لت کشائی۔ میرے دوستو، عموماً شعراں نے کول سننے رہنے ہو بھائی، خوشیاں نیاں محفلاں ہوئیاں تے خوشیاں نال ہی توڑ چڑھن۔ او اس طرح معاملہ ہویا، اگر کوئی جنا بیٹھا تو محسوس نہ کرے آئے۔ جنے پورا ترے میلہ تکنے تے چلے گئے نا۔ او جے کی تل پھل کول تھیا صاحب، میلے ڈاری دے آ رہے، راستے وچ پورا پولیس آلیاں چیک پوسٹ لائی ہوئی۔ جنے جسلے اتھا پہنچے تے پولیس آلے آخیا، "او جنے او کون او، کدھر گئے سی؟" انہاں آخیا، "سرکار فلانے فلانے آں تے میلے پر گئے ساں۔" ہے او میلے پروں آندا کیا؟ انہاں آخیا، "اے جی جلیبیاں آندیاں، اے مرسے آندے، فلاں فلاں چیز آندی۔" انہاں آخیا، "پہلے اے تے دیو نا، دیگری ویلے نے بھکھے اتھا کھلتے آں۔" او جسلے کھائی پی رہے نا تے آخن لگے، "او تہاڑے کول کیا؟" انہاں آخیا، "سرکار جے کی تھیا سا، اساں تل پھل لائی تے آ رہے آں، جے پیسے ہونے تے گڈی چ بہی تے نہ گچھیا رہو۔" اس پچھیا، "اوئے مرید کس نا توں؟" آخن لگا، "جی میں بلال شاہ ہوراں نا مرید آں، مری لیانا۔" اس آخیا، "لما بہو تے 5 لتر لاؤ۔" اس نانگے فقیر نا مرید آ تے ککھ نہیں نکلیا اس نے کولوں۔ او دوئے کول پچھیا، "صاحب توں کس نا مرید ہے؟" اس آخیا، "سرکار میں تے ملتان آلے پیر مننا۔" اس آخیا، "اس کی 10 مارو، ایڈے دور گچھی تے پیر مننے نہیں، اس تے کولوں ککھ نہیں نکلیا۔" تریا ذرا اس پولیس آلے کی جاننا سا پیا نزدیکوں، تو اس پچھیا، "اوئے توں کس نا مرید ہے؟" آخنا، "میں سرکار رن مرید ہاں۔" اس آخیا، "بخشو، ہوٹل کدے نیڑے وے، چاہ پلا، پھر بھائی آ گئے اپنے۔" او کڑے آخنے، جنگلے وچ شیر نی شادی ہوئے تو سارے تمام جانوراں کی بلایا، وچے ترند، چرند، پرند سب کٹھے سے۔ آخن لگا، شادی تو ہوسی نا تے کوئی گولا نہیں ہون لگا، کوئی ڈھول ڈھمکا نہیں ہون لگا۔ بس سادی سادی گیسی برات ہے، بس او سلسلہ کری تے واپس آ رہیا ساں۔ جسلے ادھا چ پہنچے نا تے چوہا اگے نکلی تے نچن پیا تے او شیرا پچھیا، "بدتمیز، اے کیا کرنا ہے؟" آخنا، "سرکار، شادی تو پہلے میں وی شیر ہی ہونا سا۔" اگے گل چلنی سی پئی۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ سرکار نے کیا فرمایا، "زلف تابدار کو اور بھی تابدار کر، زلف تابدار کو اور بھی تابدار کر، ہوش و خرد شکار کر، قلب و نظر شکار کر۔ میں ہوں ذرا سی آبجو اور تو ہے بحر بے کنار، یا مجھے ہم کنار کر یا مجھے بے کنار کر۔ اے حقیقت منتظر کبھی آ لباس مجاز میں، ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں۔" تو اس علاقے نال، دینے نال ہی تعلق ہے۔ سرکار عبد القادر قادری رحمۃ اللہ علیہ سرکار نے لکھیا شعر، سرکار اس طرح فرمانے نے آنے، آپے سمٹیا پھیر بکھیر مینوں، کیونکہ محدود لامحدود نے وچ ضم ہو سکنا، لامحدود محدود نے اندر نہیں ضم ہو سکنا۔ چراغ طور جلاؤ بڑا اندھیرا ہے، ذرا نقاب اٹھاؤ بڑا اندھیرا ہے۔ مجھ کو تیری نگاہوں پہ اعتماد نہیں، میرے قریب نہ آؤ بڑا اندھیرا ہے۔ موسیٰ علیہ السلام سرکار نے جسلے طور پر جھلک پئی تے سرکار بے ہوش ہو گئے۔ تے جسلے واپس سرکار آئے، او بندے جڑے نال آئے سے باقی او کوئی مر گئے۔ تے جسلے گھر آ گئے تے آپ نے اپنا چہرہ مبارک برقعے وچ کر لیا۔ تے گھر آلے آخن لگے، "موسیٰ، تساں گئے ہو جسلے تے چہرہ برقعے چ نہیں سا، واپس آئے ہو تے پردہ کر لیا، کیوں؟" آخن لگے، "اللہ نے نور نی تجلی پئی میرے چہرے انور پر، ہن اس کی عام اکھ نہیں تک سکنی، جڑا تکسی او انا ہو جاسی۔" آپ نے گھر آلے آخن لگے اس طرح کہ موسیٰ، میریاں دو اکھاں ہیاں، میں اک اکھ تے ہتھ رکھ لینی آں، اک اکھ نال تکن نی کوشش کرساں، اگر تکیا گیا تے ٹھیک، نہیں تے اک اکھ نال کم کاج کرنی رہساں۔ سرکار نے آخیا، ٹھیک ہے۔ اک اکھ نے اپر اپنا ہتھ رکھیا، گھر آلیا۔ سرکار نے جوں ہی چہرے انور اپروں اپنا پردہ مبارک چایا تے جوں ہی جھلک پئی تے اکھ چوں نظر چلی گئی، دوسرا ہتھ وی چک دتا، دو اکھیاں چوں نظر چلی گئی۔ تے موسیٰ علیہ السلام سرکار نے فرمایا، بھئی، اک اکھی نال وعدہ سا کہ اک اکھی نال چلو کم کاج کرنی رہساں، تے دوئے چائی کھڑے، ہن تے تسی انے ہو گئے ہو۔ تے آخیا، موسیٰ، افسوس اس گل نا نہیں ہے کہ میں انی ہو گئی ہاں، افسوس اس گل نا کہ اکھیاں ہی صرف دو سیاں، کدے ہک ہزار ہونی یار تے ہک ہک کری تے کھولاں، انی پئی ہوئی گچھاں پر تساں کی تکی کناں۔ تے قادر قادری رحمت اللہ علیہ سرکار اس طرح فرمانے تے آنے، آپے سمٹیا پھیر بکھیر مینوں، تے میں تو نہ اے چکر ہی مک جاوے۔ جے میں اپنے باہر ڈھونڈاں، میرے اندر کون سمانا؟ تے جے میں اپنے اندر ڈھونڈاں، پھر مکیل جانا۔ او میں وی تو ہاں، میں وی تو ہیں، تے تو وی تو ہیں، ملا کون نمانا؟ آپے سمٹیا نہ پھیر مکھیر مینوں، او میں نہ رہواں، توں نہ رہے۔ بے صورت ہووے، بے صورتی پھیر مڑدے۔ آئے یا اے کوئی نہ رہے، یا جنون نہ رہے۔ ہووے کسر توں عادت ظہور مڑ کے۔ اے نظر وچ عالم کونا کونا رہے۔ اے قادر لا الا توحید اندر۔ اے کوئی فلسفہ منطق افسون نہ رہے۔ ہک واری ہستی دا پیا اے اعلان آندا۔ اے دیر حرم دیاں اچیاں صداں وچوں۔ اے چھلاں ماردی اے بحر دی چھل وچوں۔ اے پریاں نال خوشبوآں ہوا وچوں۔ اے سنو۔ استاد دامن لاہوری نا شعر آ۔ سرکار نے اس طرح فرمایا کہ مسجد موتیاں نال بھاویں جڑی ہووے، ہندو تے نہیں ہک وی جاندا۔ پوے کعبیاں دی جھلک مندراں وچ، مسلماناں دا نہیں ہک جی جاندا۔ انہاں دوواں تے جیہڑے پئے رہن لڑدے، انہاں دوواں دا ادھ اچ کی جاندا۔ دامن چنگا سی میخانہ بنا دیندا، جیدا جی کردا اوہی پی جاندا۔ اے عموماً شراب خانے جیہڑی آ اتھا تکیا گیا، او ہک ہی جام وچ ہندو وی پینا پیا، سکھ وی پینا پیا، اگر کوئی مسلمان گناہگار بدکار آ ساڑے حال، او وی گشنا تو صحیح جام وچ پینا پیا۔ تے دائم صاحب سرکار آخنے، جے توں دسیں تے رٹا مک جانا۔ کیڑی گل نا؟ جے توں دسیں او سوہنیا، جے توں دسیں او رٹا مک جانا۔ ہے مسجد مندر دا تے ہے دنیا دین دا اے۔ او دائم عاشقاں دا سوئی مذہب جیڑا، دائم عاشقاں دا سوئی مذہب جیڑا، اللہ میاں رب العالمین دا اے۔ اے فطرت سن رہی عرض کرانیاں نو، اے کاجل دار خاموش قطار چوں۔ اے سار وقت اے دوپہر دا شام دستی۔ اے سیک دیاں ٹھنڈیاں چھاں۔ تک رنگ پرکیف دے داستانی، یہ نقش و تیرے ہر سو تراش کردے۔ یہ تیرے حسن دے حامی جو سائیں کہندا، یہ تیرے سرمدی تے سروناش کردے۔ جان میرا، اوے جان میرا، یہ مشکل خاک میری، وہ تیری خاک تو۔ یہ میرا اپنا عرفان، عرفان میرا۔ یہ پیچ کھل دا تیرے پیچاں۔ اس پاسے ہویا تے اس پاسے، یہ اندر آندیاں خیر۔ یہ کیتا عقل نوں مست جمال باور۔ یہ جاتی مار درانی درات۔ شاعر کہندا بیلیا، لگی بھا کانیاں۔ اے پرانے دور وچ یا اس ویلے بھی اگر تساں صحرا نے ایریے وچ کدے چلے گئے ہو، سندھ شندھ یا اس علاقے وچ، اج بھی اتھاں گارے نے مکان بنے۔ اگر غور نال کرو، غور نال اس کی تکو، غور کرو کدے، تو اس نے وچ لکڑیاں ٹھوکیاں ہونیاں یا چھوٹے چھوٹے بٹے جڑے آپ اس وچ لائے کرنے، کیونکہ ادھر بارشاں نہیں ہونیاں۔ اگر انسانی وجود نے اوپر غور کرنے آں تے اس نیاں ہڈیاں اسے طرح ایک ڈھانچہ بنیا وجود نا، اس نے اوپر اگھارا لا اور اس نے اندر کوئی ہستی رہ رہی۔ تے دائم اقبال مرد قلندر رحمۃ اللہ علیہ سرکار آخنے تے آ لگی بھا کانیاں پیا کول کھلو کے ہسنا اے۔ اے نہ ہی شکل دسے، نہ ہی شکل دسے، تے نہ عقل کھسے۔ ہک مارنا اے تے دوجی کسنا اے۔ آپ وچ محل تے وسنا اے۔ او میریا سوہنیا، اے آپے وچ محل تے وسنا اے، تے سانوں اے چنگیاں بیلڑے دسنا اے۔ او دائم او چنگے چنگے رنگ چنگے۔ اے دائم او چنگے چنگے رنگ چنگے۔ آئے جنہاں نال تو وسنا رسنا اے۔ اے بندہ تیرے دوارے غصہ نہیں کہ میں بے خود ہوواں۔ آیا پر جان کسا دی شانتی نہیں۔ اے تیرا جاؤ جلال کمال جلوہ، اے طاقت کشن کر چاپی پانتی نہیں۔ اے گلے نال لگا لے سائیں میرا، اے آب و تاب آنسو برسانتی نہیں۔ میرے دوستو، ٹائم جیڑا ساڑے کول تقریباً تھوڑا جہا رہی گیا تے اساں چاہنے آں کوئی دو دو چار چار گلاں سرکار نی نعت پاک وچ، تے اس نے بعد اگلا کوئی سلسلہ کراں۔ سائیں صاحب سرکار نے لکھیا شعر آ، تے سرکار سائیں صاحب اس طرح فرمانے تے آنے۔ ایک معاملہ میں سوال کرساں، سارے حاضر ہوئی ذرا جواب دے آئے۔ بس جیڑا جیڑا حضور نال محبت کرنا، ذرا ہتھ کھڑے کرو، میکی پتہ لگا کتنے کو محبت کرنے رہے۔ جنیا کیمرے لیا ذرا ادھر ماریا، پتہ لگا وہ کتنے کو محبت کرنے۔ ماشاءاللہ، سارے محبت کرنے۔ جے ایڈی محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال، تے پھر سرکار نی جلے نعت پاک شروع ہون لگی، تے پھر ایڈیاں دوریاں گیاں اور نیڑے نیڑے آ رہے ہو سارے۔ جے میں تساں تکی تکی شعر پڑھاں۔ تے نالے ایک معاملہ کہ قریشی زبیر ہوراں ساڑا پروگرام صاحب ضرور نملہ والے پاسے ہے۔ عوام اس طرح خاموش سی جس طرح تساں نو بیٹھے چپ چپیتے۔ تے قریشی ہور آخن لگے، خان جی ذرا غور کرو، پر اساں ٹی وی پر نہ پروگرام کرنے پے۔ تو میرے دوستو، پنڈی نے اندر اس لے برصغیر پاک و ہند کٹھا سا۔ ایک نعتیہ مشاعرہ رکھیا گیا چاندنی چوک نے اندر۔ اس نے وی دو ہندو شاعر، ایک ملکھی رام، ایک دلو رام، دو ہندو شاعر آ گئے، انہاں آکھیا اساں مشاعرہ پڑھساں۔ اے یاد رکھیا، اے ساڑے لوگ بڑے فخر نال دلو رام کوسری جڑا اس نے شعر کھلی دتا پیش کرنے سٹیجاں پر، دلو رام کوسری ہندو ہونے ناطے نال ساڑے نبی نی شان لکھی۔ دلو رام کوسری او شاعر سا جس سب تو پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی شان نے اندر گستاخی کیتی۔ اے تاریخی گل ہے۔ اے راجپال ہندو جڑا سا، راجپال ہندو جس کی علم دین شہید رحمت اللہ علیہ سرکار نے قتل کیتا سا، اے سمجھو اس نا شاگرد سا۔ اے دلو رام کوسری جڑا اس نا شاگرد سا، او راجپال ہندو۔ تو اے دوئے آ رہے، جنہاں آخیا اساں سائیں نال مشاعرہ پڑھساں، اس کی دساں کہ نعت کس طرح لکھن ہونی۔ سائیں سرکار اللہ نے ولی سے، انہاں کی جسلے خبر ہوئی تو سرکار آپ چلے گئے۔ اے جسلے ہن سٹیج بنیا نا، اس دا کوئی مخصوص جا ہونی سی، جتھے شاعر وغیرہ کھلنے سے۔ تے سرکار اتھا جسلے کھلے گچھی، تے سرکار نے جڑا سب سوں پہلا شعر آخیا، وہ تہاڈی گوش گزار ہے۔ سرکار اس فرمانے دے آنے، سائیں صاحب سرکار آخنے پے، الفاظ حروف تے حرف ساکن۔ اے کملی والے نی بارگاہ ایسی ہے، اے بارگاہ ایسی ہے، جڑے لوگ اتھا گئے اس گل کی بخوبی سمجھنے کہ مکے پاک نے حرم وچ گچھو تے رولا شور شرابہ ہونا، لیکن مدینے پاک نے جس حرم وچ گچھو تے بڑی خاموشی ہونی، بالکل خاموشی۔ تے سرکار آخنے، الفاظ حروف تے حرف ساکن، ملکھی رام کی شے، دلو رام کی شے۔ یہ مشاعرہ آج بزم فقراء اندر، یہ پیش مارکا حلال و حرام کی شے۔ کاشی رام کی شے۔ تیری پت تک پہنچے بیان میرا، یہ واللہ حال کوئی میرے خیال کی نہیں۔ یہ صلاح دین زمانہ دے پاس سکتی ہے۔ یہ بات میرے بلال کی نہیں۔ یہ تو سراپا صفات انبیاء دی، یہ کمی تیرے وچ کسے مثال نہیں۔ یہ کی مثال فراق مہتاب کے لیے، یہ کوئی مثال یہ تیری جمال کی نہیں۔ اور دوستو، اے سائیں قیصر تقریباً تساں علاقے دے لوگ زیادہ انہاں کی جاننے۔ اے سائیں قیصر محفل وچ بھی آئے۔ عموماً جس محفل وچ گچھنے، او چوہدری محمد اکرم گجر رحمۃ اللہ علیہ سرکار نا تذکرہ کرنے۔ تے کدے کوئی محفل وچ آ کے چھڑنا ساڑی تے آخنے، میں خان مجتبیٰ نا سچا عاشق ہاں دوستو۔ اس درمیان پیریڈ وچ اساں ڈڈیال گیا تے ایک ہور ملنگ جیا بندہ سٹیجا پر چڑھیا، تساں آیا، میں خان مجتبیٰ نا عاشق ہاں دوستو، سچا عاشق ہاں۔ پورا سائیں ہوراں سی ڈی تکی کیتی ہو۔ 6 مہینے سائیں ہوراں میکی فون کیتا نے، میں کراں تاں کو کٹی چھوڑاں، جان وی نہ بزی کری چھوڑاں۔ شام نی آبا سائیں ہوراں فون کیتا تاں آخنے، خان جی اساں تساں نال ناراض۔ میں سائیں جی کیاں ناراض ہویا، تساں عاشق ہور بنائی کیتے ہیں۔ ماڑے وہم و گمان وچ نہیں۔ میں کہا جی ہور کیڑا کوئی عاشق بنائی؟ انہاں نہیں، او جڑا جنا ڈڈیال نہیں سا چڑھیا سٹیجا پر۔ میں یاد آ گئی، میں ہاں، ہاں، میں سی ڈی تکی، لہذا خفا میں تساں نال تاں کہ تساں ہور عاشق بنائی کیتے۔ میں سائیں جی اس طرح کرنے ہاں۔ جنا وہی محبت نا دعویدار آ تے تساں بھی او دوواں جنے میں مندرے صدراں آ تے دوواں ہی پڑھاساں۔ جیڑا ڈاڈا ہوئی گیا میں اس نا محبوب ہاں۔ سائیں آکھیا، بھائی دیر نہ کرو، بس ادھروں میں فون کٹنا تو اس کی بلاؤ تو میں بھی مندرے پہنچیا۔ او گزر گئے پورا سائیں اور وہ کہہ چھوڑا۔ آج بیٹھے رہے، آج بیٹھے رہے، بڑی گپ شپ ہوئی انہاں نال، پورا پتہ نہیں چلے نہ گئے ہون اگے پچھے۔ اتھا ہی ہے۔ واہ سائیں۔ تو میرے دوستو، سائیں صاحب سرکار فرمانے تے آنے، نری مستی وچ بیٹھا دیکھ سائیاں، حسن احمد اگے کاشی رام کی شے۔ ٹھیک میزان تے تول ذرہ، ٹھیک میزان تے تول ذرا، او احمد نام کتھے وے، کاشی رام کس جا۔ طلبگار، تصور یہ حور دا نہیں۔ اے نائی خلد گمانی ایرانی سائیں۔ اے اسوہ نوری دے پاک نعلین اتے، اے ہدیہ پیش زندگانی ایرانی سائیں۔ اے نسبت احمد دی کریاں نصیب سائیاں، اے ورنہ خام کہانی ایرانی سائیاں۔ چند گلاں سلطان العارفین حضرت میاں محمد باقر رحمۃ اللہ علیہ سرکار نیاں۔ طرز اللہ جنت بخشے قاضی عبدالواحد صاحب کی تے میرے استاد صوفی محمد عارف صاحب کی، او دوئے جنے اس طرز پر پڑھنے ہونے سے۔ حضور غوث پاک نی مدح وچ میاں صاحب سرکار لکھنے۔ پر دوستو، یہ دسنے کہ دو بندے، ایک شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ سرکار اور خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ سرکار۔ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ سرکار خراسان نے جنگل وچ چلہ کاشے مقام غوثیت واسطے۔ ادھر اللہ پاک نی ونڈ ہے، اللہ پاک جس کی چاہے جڑا مقام ازل تو دینا سا، اس لکھ دتا اپنی لوح محفوظ تے۔ حضور غوث پاک نو او مقام مرتبہ غوثیت نا اللہ پاک نے شیخ عبد القادر جیلانی نو دے دتا رحمۃ اللہ علیہ سرکار نو۔ تے جس لے سرکار نے بغداد شریف کی جامع مسجد وچ کھل کے سرکار منبر پر اعلان کرنے کہ تمام اولیاء نے کندھے پر میرا قدم آ، تے آخنے سرکار اٹھی کھلتے۔ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ علیہ سرکار اٹھی کھلتے تے سرکار نے اپنا سر مبارک اتنا جھکایا کہ متھا جڑا زمین وچ لگ گیا۔ تے آخن لگے، او غوث، تیرا قدم معین الدین چشتی نے خالی کندھے پر ہی نہیں، میریاں اکھیاں پر وی آ، میرے سر پر وی آ۔ تے اس لے حضور غوث پاک نے فرمایا سا، جڑا بندہ خراسان نے جنگل وچوں بن جانیوں بجھیوں کدے لنگھ جاسی تو او وی ولایت نے مقام تے فائز ہو جاسی۔ تو میاں صاحب سرکار فرمانے تے آنے، حضور غوث پاک نی بارگاہ وچ ہدیہ عقیدت پیش کرنے تے آنے۔ بے آلی اولاد تیری دا میں منگتا، میں کہوں گا والی سیانی۔ لاؤ خیر محمد دوائی، صدقہ شاہ جیلانی۔ پر دوستو، چور سرکار نے گھر چلا گیا۔ چور سرکار نے گھر چلا گیا، دروازہ تے ظاہر ہے بند سا، پچھوں کندھ بھن کے اندر چلا گیا تے اتھے پھوڑی پے سے۔ اندر گیا تے جس لے اس تکیا کہ دروازہ بند ہویا، پچھوں کندھ مل گئی تے پریشان ہوئی تے پھوڑاں چ لما پئی رہیا۔ حضور غوث پاک تہجد نی نماز پڑھنے پئے تے بندے پہنچ گئے، انہاں آخیا، سرکار فلاں جا نے ابدال فوت ہو گئے تے بندہ بھیجنا کل شام تک۔ سرکار نے فرمایا، جاؤ، ایہہ پھوڑاں چ لما پیا ہویا کم بخت سوچنا ہوسی کیسے امیر نے گھر آیا جس نے گھروں ککھ نہیں لبھا۔ جو دولت سی اساں کی اللہ عنایت فرمائی، لے آؤ، اس نو میں دے دینا۔ تے حضور والے او چور سا، حضور غوث پاک نی بارگاہ وچ لے گیا تے سرکار نے اک نگاہ خالی اس کی تکیا محبت نال، تے اس نا دل بھی روشن ہو گیا، اس دا دماغ بھی روشن ہو گیا۔ تے سرکار میاں صاحب آخنے، تے غوث قطب سر میرا، قدم مبارک دریا، جو دربار انہاں میرا۔ پر دوستو، یہ خالی کوئی مجازی قصہ نہیں، یہ صرف مجازی قصہ نہیں، اس دے وچ بڑیاں رمزاں نال سرکار نے گفتگو فرمائی اور حقیقت دا سفر بیان کیتا نے۔ ست منزلاں فقیر نیاں سرکار نے بیان فرمائیاں۔ ست منزلاں۔ سرکار فرمانے، آخنے، اے حقیقت نے راستے پر چلن والے مسافر، جس لے تو اس راستے پر ٹرسیں، بڑے سنگی دوست، تہاڑے رشتہ دار راہ وچ کنڈے وی سٹسن، کھوہ کھڑسن، بٹے مارسن کوئی۔ پر تو اس طرح سفر کرے ہاں، جس طرح جنڈی نا ایک بوٹا ہونا، اس نے نال پھل پینا، کوئی کچے بہر تھلے ڈھئی پینے، کوئی تھوڑے پکنے تے ڈھینے۔ تے سرکار آخنے، کچھ ایسے لجپال ہونے جڑا ساتھ نہیں چھوڑنے۔ تے جس ویلے او ساتھ نہیں چھوڑنا چاہنے ہونے، لال سرخ ہوئی گئے، اس ویلے کوئی شرارتی بچہ جس ویلے اس گلی چوں گزرنا ہونا تے پتھر چائی تے مارنا، او درخت اس کی پھل دینا کو۔ تے سرکار آخنے کہ جس ویلے اس سفر پر تو گیسیں تے تو کی تنگیاں تکلیفاں ہوسن، ڈورا تے گنگا بن کے اس سفر پر سفر کرنا رہیا، کرنا رہیا، کرنا رہیا۔ جس ویلے تو کدے کوئی سی کر دتی، گل با دتی آ، تے جیڑا انعام تو کی ملنا، او نہیں ملنا۔ اے گوریاں تساں پتہ ہے، جنے بڑے انگلینڈ دے اتھے بیٹھے، تے گوریاں بڑیاں باہاں پر ہتھاں، انہیں باہاں شاں تکو تے کسا سپ بنایا ہوا اپر، کسا جناب شیرے نی تصویر بنائی، کسا کیس نی بنائی۔ اور رومی رحمت اللہ علیہ سرکار لکھنے، کوئی جنا ساڑا جا چلا گیا، گچھی تکیا اس، او انہاں نیاں باہاں پر بڑا شیر پیا، بڑا سوہنا لگنا۔ تے گیا گچھی اس جنے کے بیٹھا تھا، آخو لا ماڑے وی شیرا باہاں پر ذرا شیر بنا ہا۔ اس پہلے دسیا، اس آخیا سنگیا تکلیف ہوسی ہے۔ اس آخیا کوئی مسئلہ نہیں، کیڈی کتنی کو ہوسی؟ اس آخیا تھوڑی جی ہوسی ہے۔ اس آخیا ٹھیک ہے۔ جسلے بنانا شروع کیتا اس نے دمے آلے پاسوں، اس کی دو چار ٹیکے لگے نا، تکلیف ہوئی۔ اس آخیا لا دوستا، یہ کیا کرنا پیا ہے؟ اس آخیا شیر پیا بنانا ہے۔ کیڑا حصہ پیا بنانا ہے؟ اس آخیا دم پیا بنانا۔ اس آخیا دموں بغیر ہی بنائی چھوڑ۔ اس لتاں آلے پاسوں پچھلیاں دونوں شروع کیتا، جسلے دو چار ٹیکے مزید لگے نا، اس آخیا ہن کیا کرنا پیا ہے؟ اس آخیا شیرے نیاں پچھلیاں لتاں پیا بنانا۔ اس آخیا وہ اے وی کپی چھوڑ تے لکوں اگے کیا پیا بنائی چھوڑ۔ وہ ٹھیک ہے۔ جس لے وہ لکاں پروں شروع کیتا، پھر اس آخیا ہن کیا بنانا اس پیا؟ اس آخیا دوستا میں اس نا لک جا بنانا۔ اگے میں آنا چل ادھا جا شیر کوئی سامنے ہوئی گیا، آنا لکا کی رہن دا، خالی منہ جا بنائی چھوڑ۔ اور رومی رحمت اللہ علیہ سرکار آخنے، جسلے اس آخیا چلو یرا منہ جا ہی بنائی چھوڑاں، پتہ لایا شیرے نے منہ۔ جسلے دو چار ٹیکے ہور لگے نے، اس نا آخن لا ہن کیا پیا کرنا ہے؟ اس آخیا منہ پیا بنانا۔ آنا یرا دوستا کدے بغیر منہ سو شیر نہ بنائی چھوڑے۔ اس آخیا اٹھ تے اگلا لا، میں تکی پہلے دسیا سا کہ تہاڑی شکل ہی نہیں شیر بنوایا ہے۔ تو سرکار فرمانے نے آنے سفر پر جسلے تو اسے تے کیا کریا؟ کہ لکھاں میں بار تاری میں دینے، کچھ رہندے، کچھ ڈھیندے، جیڑے پٹن محمد بخشا، پٹے انہاں نوں میں پیندے۔ دوستو، ایہہ تاں ٹچ انہاں دوہاں جنیاں نی سی، اللہ جنت بخشے انہاں دوہاں کی۔ اللہ پاک انہاں کی بسم اللہ شریف نا ثواب پہنچائے۔ تے ہن چند گلاں جس طرز دی سرکار خود پڑھنا پسند کرنے سے، جیہڑی موجد سے جس طرز نی۔ تے آخنے، ایہہ یاد رکھیا، شہزادہ سیف الملوک سرکار دو سفر بیان کرنے، اک سالک نا اور اک مجذوب نا۔ سالک بیان کرنے پئے سیف الملوک کی اور مجذوب بیان کرنے پئے اس نے دوست صاحب کی۔ تے سرکار آخنے چھٹی منزل جس لے داخل ہویا، باغ ارم نے اندر جس لے پہنچیا سارندیپ شہر وچ، تے اگے او جیہڑا اس نا دوست ساتھ سا، او مجذوب پہلاں پہنچی گیا اتھے۔ یاد رکھیا، ایہہ مجذوب اپنے سفر وچ جلدی طے کری گیا۔ تو سرکار آخنے کہ جس لے اتھے گیا، اپنے محبوب نے ملن نی آس لگی، تے ذرا اک لمحہ پیا تے سئی گیا۔ اے یاسر جی، سرکار سیف الملوک شروع ہوئی، خیال کرسو۔ او سرکار آخنے لمحہ پیا تے سئی گیا تے بدرہ خاتون نی دوست سی، او بدیع الجمال جلائی تے ملاقات کیتی، اساں دس کس طرح سفر رہیا تہاڑا؟ تے او سارا سفر دسیا، تساں کہیا اک آدم زاد آ جس دیو نی قید وچوں مکی چھڑایا، پر تہاڑا عاشق آ۔ تساں او کہہ بانی ہے کملیے، ساڑی جنس نی آپس چ رلی، او آدم زاد آ، میں پری زاد آ۔ تے کس طرح او میرا، مکی تکیا وی نہیں تے اس عاشق ہو گیا میرا۔ اس آخیا سلیمان علیہ السلام دو شاہ مہرے اس چائے، جس نے وچ، کسے نے وچ تہاڑی تصویر ہی تے کسے نے وچ اس نی تصویر ہی۔ اس آخیا ٹھیک۔ میرے دوستو، جس لے ساریاں سئی رہیاں، بدرہ خاتون ذرا جھوٹی موٹی نی لمی پئی، بھائی تکاں ایہہ کرسی کیا ہے۔ تے جس لے اس سمجھیا ہن بدرہ خاتون وی سو گئی تے باغ ارم نے اندر جس لے آئی شہزادہ اگے ستا۔ سوچیا اس میں اس کی نہ جگہ، بڑا سفر ماری تے آیا، بڑا پینڈا ماری تے آیا۔ جس لے واپس گئی، شہزادہ سیف الملوک نی جس لے اکھ کھلی تے اس کی اپنے محبوب نی خوشبو آ گئی۔ سوچیا میرا محبوب آیا اور میں ستا سا اور واپس چلا گیا۔ اٹھی پچھے نٹھا، جس لے پری نے چادر تان لئی، اک بال تک اس نا نہیں سا سامنے۔ تے میاں صاحب آخنے شہزادہ سیف الملوک اپنے محبوب کولوں پردے آلا جیہڑا محبوب آ، پردے نے وچ آ، اس نے کول بیٹھا تے پھر گفتگو کرنا تے کیا آخنا؟ سرکار آخنے، او غم بہتیے غمخوار نہ کوئی، غم بہتیے غمخوار نہ کوئی، میں گڑ دساں تینوں، گڑ گڑ دساں تینوں، جس دے پچھے ہو بھرم گوایا، نہیں او دسدا مینوں، جس دے پچھے ہو بھرم گوایا، نہیں او دسدا مینوں۔ اچی جائی نہیں ہووے لگایا، اچی جائی نہیں ہووے لگایا، او بڑی مصیبت بھاری، بڑی مصیبت بھاری۔ سجنا باجھ محمد بخشا، کون کرے غمخواری؟ سجنا باجھ محمد بخشا، کون کرے غمخواری؟ اچی جائی نہیں ہووے لگایا، اچی جائی کاشف صاحب پنڈی تو آئے، انہاں نے دوست نے چوہدری عدنان صاحب تے چوہدری اعجاز صاحب، پنڈ جھاٹا۔ انتظامیہ نی طرفوں انہیں خوش آمدید آخنے۔ فرمائش کرنے چوہدری قیصر صاحب، انہاں نے دو دوست اس دنیا تو پردہ فرما گئے، راجہ شاہد صاحب جھنگ تے راجہ نہید صاحب پنچور نال جنہاں نا تعلق سا۔ اللہ انہاں دوستاں نی مغفرت فرمائے، انہاں نیاں قبر نیاں منزلاں آسان فرمائے۔ اللہ پاک سارے نیاں قبر تو حشر تک نیاں منزلاں آسان فرمائے۔ انور فراق رحمۃ اللہ علیہ سرکار نے لکھیا شعر، انہاں دوستاں نی فرمائش ہے تے سرکار آخنے۔ ہن ہوئے اجڑے ہوئے چمن اچ میں وی روواں، اجڑے ہوئے چمن اچ میں وی روواں، نہیں اکیلی بلبل اتھے روندی رہندی۔ اے اجڑے گھراں نوں موت پہچان دتی۔ اے مڑ مڑ آ کے لال متھے پاؤندی رہندی۔ ویران کر ویندی خوش رنگ گلشن، ہائے نوخیز یاراں نوں پاندی رہندی۔ اے اک دن جانا پر مڑ کے نہیں آنا۔ ہائے نال ہوسی دل چاہیے ہوندی رہندی۔ میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میرے ذہن وچ یاداں پرسوز رہسن، میریاں اکھاں وچ تیری جوانی ہوسی۔ اتنا جلدی اس دنیا نوں چھوڑ گیا اے۔ اے سوچ پچھے ویرانی ہوسی۔ دوستو، یہ فرمائشی شعر آ راجہ رئیس صاحب، راجہ انیس صاحب، راجہ نوید صاحب عرف کالو، چوہدری جاوید صاحب، چوہدری امجد صاحب، ملک مسلم منیر صاحب، انہاں دوستاں نال برمنگھم نال تعلق ہے۔ یہ جناب دوست ہن چوہدری کاشف ندیم صاحب نے، کاشف ندیم صاحب نی فرمائش ہے، غلام میاں عثمان صاحب نی فرمائش ہے اور اعجاز قمر صاحب نی بھی فرمائش ہے۔ اور راجہ اظہر صاحب سرکار نے لکھیا شعر، ساڑی کوشش گزار کرساں، راج صاحب سرکار فرمانے تے آنے۔ فرمائشی شعر آ، چوہدری بشارت صاحب، حال مقیم یو کے، انہاں نی فرمائش ہے۔ میاں وسیم صاحب میان پوٹھا، چوہدری مدثر صاحب دینا، چوہدری عمر خلیل صاحب دبل، چوہدری مبین صاحب میان پوٹھا، چوہدری سیاب صاحب دبل، محمد اخلاق صاحب بانٹ، چوہدری وقار صاحب دبل، تے چوہدری فیاض صاحب سرکی، تے چوہدری اقبال صاحب دبل۔ اسے شعر نی فرمائش کرنے ساڑے دوست تے چوہدری عابد صاحب دبل نال جناب نا تعلق۔ اس علاقے وچ تساں نے تقریباً پہلی دفعہ اساں عابد صاحب نی شادی وچ دبل آئے سے۔ انہاں نی فرمائش ہے تے چوہدری عابد صاحب نی فرمائش اور چوہدری سہیل صاحب، انہاں نا تعلق پنڈوڑی نال آ، انہاں نی فرمائش اور بابو اجمل صاحب، انہاں دوستاں نی فرمائش تے شعر قریشی انور صاحب سرکار نا، سرکار آنے۔ کدی اساں بھی ہووے او تو آ جائیں۔ کدی ایسا بھی ہووے، ہووے تو آ جاویں۔ اللہ قسم اس دل نوں قرار آوے۔ بستی خزاں رسیداں دے بھاگ جاگن، دل ویرانے وچ مڑ کے باہر آوے۔ آکھاں اغیار خیالاں نوں، او دل دے گوشے وچ کوئی خبردار آوے۔ اے سب دل بھلان دے قصے انور، اے سب دل بھلان دے قصے انور، او سجنا آوے گا کیویں اعتبار آوے۔ کدی نیند نہیں میرے مہتابی رہی، تینوں عادت پرانی انکار دی رہی۔ طلبِ وصل نے وی نام حال کیتا۔ اس وی میں آس تیرے دیدار دی رہی۔ میرے دوستو، فرمائشی آ شعر حاجی محبوب چوہدری صاحب، چوہدری مسعود صادر صاحب، چوہدری آصف صاحب بیک فیلڈ، چوہدری خلیل صاحب، چوہدری کاشف وسیم صاحب، چوہدری کاشف ندیم صاحب، چوہدری معظم علی صاحب تے راجہ یاسر صاحب آف سلو۔ عیسائی بینڈ نی فرمائش کرنے۔ اے پردیسی گروپ ہے جی، راجہ یاسر صاحب یو کے، راجہ فیصل صاحب، چوہدری منیر صاحب تے چوہدری غفار صاحب۔ ایک نیا گروپ متعارف ہون لا دوستو، ایک کوئی طوفان گروپ آ۔ چوہدری عثمان صاحب، چوہدری مدثر صاحب، چوہدری شہزاد صاحب دبل، چوہدری ندیم صاحب، چوہدری معظم صاحب، چوہدری بلال صاحب، چوہدری مفسر صاحب تے راجہ وسیم صاحب۔ مفسر صاحب بھی ہے نا؟ اچھا۔ انہاں دوستاں نی فرمائش تے میں تساں نی گوش گزار کرساں، پھر عاشق زار بھی کول بیٹھے، کوئی تھوڑے جے ایک دو شعر تساں کی بھی سناسن محفل نا رنگ۔ ظاہر ہے ایڈے دوروں آئے۔ ایک روز ٹیلیفون کیتا تے آخنے، خان جی کیا حال ہے؟ میں ٹھیک ہاں۔ میں بکریاں نی سناؤ، اے ساریاں مری گئیاں۔ میں کیاں؟ ہے تساں نے شعر سننا رہیا۔ تو عظمت صاحب سرکار نے لکھیا شعر آ، سرکار آخنے، عشق نے آلو پیاز اوئے کیتی سسی روندی، روندی، روندی۔ روندی تے ٹرنا نسی کوئی شرم حیا نہ بھولدی آ۔ عشق نے آلو پیاز کیتی سسی روندی۔ روندی تے ٹرنا نسی کوئی شرم حیا نہ بھولدی آ۔ کوئی شرم حیا نہ بھولدی آ۔ کنڈ کر پئی بلاودی سی، اپنے بالاں نوں پانی وچ پے کے۔ اپنے بالاں نوں پانی وچ پے کے تے میرے یار دے، یار دے، یار دے، یار دے، یار دے۔ ہن سُراں مکی گئی ہے، ورنہ ہن پچھے بیچارہ۔ یار، میں باجے نے سن رہی، سنا سارا۔ اپنے بالاں نوں پانی وچ پے کے تے تیرے یار دے، یار دے، یار دے، یار دے، یار دے، کئی شرکاں دے سینے تے عجب۔ عجب پری تو صدیق سید مل مل، مل مل، مل مل یار اوئے۔ اے برکت اساں دو سوٹے لائی گئے۔ عشق نے آلو بے حال کیتی۔ جاگ سسی اے قسمتاں جاگیاں نی مگن جنہاں نے لائے نی آگ نی بڑیاں دکھ مصیبتاں کٹ کے تے۔ ہائے ہائے، بڑیاں بکریاں چاریاں میرے محبوب نے۔ بڑیاں دکھ مصیبتاں کٹ کے تے اللہ توڑے، توڑے، توڑے بچائے نی آگ نی لاٹھی باغ اجاڑنا جنہاں تیرا۔ لاٹھی باغ اجاڑنا جنہاں تیرا آنے گل۔ پہلے پہلے۔ تے انہاں نی محفل ضرور سنسو تھوڑی۔ شیر چوہدری اکرم کئیاں محفلاں شعر پڑھنا رہیا، پڑھنے رہے۔ ہاں جی، کسے ویلے میں پٹھڑی کسے بھی جانا ہے۔ مگی پتہ ہا میں جاننا تساں تے تاں میں آ گیا آرام ساں۔ ستارے آلیا، یرا ہن مارنا ہی بجائی اوڑ۔ مسافرا سفر نوں جان تارن، مسافرا سفر نوں جان تارن، انتظام کر لے، شاماں پے گئیاں۔ او گزرن واسطے رائے پرخطر